እዚህ መጽ ወለዶ መጽዩሎ ተሱ በአጀብ ይቀበሎ ሃይ በትዝርዶ ዝፈልጦ مرحبا ብልሃንምጻ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ አቦ ንግበር ሐቦ ማውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትጎቦ ምስ ዓበየ ኸዓጅቦ ይምሃር የዝንዓዮ የምግቦ ትባህሊ ታሪኽ ዓደቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ አብ ከተማ ኑርንበርግ ጀርመን ካብ ዝርከብ ስቱዲዮ መስትያት ቤትና ዝኸበረ ሰላምታና ንዓኹም ይኹን ክቡራት ተኸታተልትና ከመይ ትውዕሉ ንሎም ዓርቢ 27 ታሕሳስ 2019 ኣብ ትሕዝቶ መደብና ንዑደት መላኽ ኢሳያስ ናብ ኢማራት ዓረብን ኢትዮጵያን ኣመልኪትና ኣብ ህልው ኩነታት ሃገርና ፀቒጦ ዘርኢ ኣርእስቲ ክህልወና ነዚ መደብ ኣዳለየ ዘቕርበልኩም ዘካርያስ ክብረኣቤ ክሳብ ብፍጻመ መደብና ምሳና ፅንሑ ملخي إسياس نابتا عبز اوان قند موالي تو زخونت عب عصب ون حبوق والتحدرا ومعسكر حانيطا مثل كالوت محازوت حقر تشاريخا عب لعلي يمن كوينات اوجا حيا لهيوة تساونتي زغزفت إمارات عرب دحر مقاشو بو بيلون نابتا مسؤو خوينا ني إمارات نسعوديان اتخدم زلا إتوبيا اتيلو اتي درامان تنبلن زفتو عب عين كاميرا وزخزخ مبال زبزح نايمة درخسب زخونة عبي أحمد كا ንመላኺ ኢሳያስ ናይ ሰላም ብፃየይ ድሕሪ ምባሉ ናብቲ ብቻይና ዝዝወር ኣብ እንጠጦ ዝርከብ ማእከል ቁፅፅር ሳተላይትን ናብቲ ብኣስታት 5 ቢልዮን ብር ብምወላ ኢማራት ዓረብ ዝተሃንፀ ኣብ ቤተ መንግስቲ ኢትዮጵያ ዝርከብ ናይ ሓድነት ፓርክ ተባሂሉ ዝፅዋዕ መናፈሻ ኣዛዊርዎ ኣሎ መላኺ ኢሳያስ ኣብ ኢማራት ዓረብ ምስ ወራሲ ዙፋን ኣቡዳብን ምክትል ላዕለዋይ ኣዛዚ ምክልኻል ሕቡራት ኢማራት ዓረብን ሸክ መሐመድ ቢን ዛይድ አልናህያ ኣብ ኢትዮጵያ ድማ ምስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ዶክተር ኣብይ ኣሕመድ ከም ዝተዘራረበ እኳ እንተተሓበረ እንታይ ዝዓይነቱ ዝርርብን ስምምዓትን ከም ዝተገብረ ግን ዝፍለጥ ነገር የለን መላኺ ኢሳያስ ኣብ ኢትዮጵያ ምስ ኣተወ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ጥራሕ ዘይኮነ ኣብ ዝተፈላለየ ክፋላት ኢትዮጵያ እናዞረ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኢንዱስትራዊ ምዕባለታት ተዓዚቡ እዩ እቲ ኣብ ሃገሩ ጥር ትብል ኢንዱስትሪ ይኹን ካልእ ዓይነት ምዕባለታት ዘየተኣታተወ መራሒ ነቲ ኣብ ኢትዮጵያ ዝርከብ ምዕባለታት ልክዕ ባዕሉ ከም ዝሰርሖ ክምስምስ እናበለ ክዕዘብን ህያባት እውን ክቕበልን ተራእዩሎ በቲ ዝረኣዮ ኩሉ ዓይኑ ሕውዝውዝ ዝግድልዎ እውን ኣብ መደረኡ ኣብ ኢትዮጵያ ክልተ መዓልታት ልክዕ ከም ክልተ ዓመታት ዝገበረ ኮይኑ ከም ዝተሰምዖ ሓቢሩ ኣብይ ኣሕመድ ብወገኑ ንመላኺ ኢሳያስ ንምሕጓስ ኣብ ኣዲስ ኣበባ ንመስርሒ ህንፃ ኤምባሲ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ዝኸውን መሬት ብምኽንያት በዓል ልደት ከም ህያብ ከም ዘበርከተሉ ገሊጹ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓያለ ኢትዮጵያውያን በቲ ሎሚ ቕነ ብኣብይ ኣሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ዝግበር ዘሎ ናይ ሕፅኖት ዝመስል ዙረት ኣዝዮም ከም ዝተቆጥዑ ኣብ ኢንተርነት ይዝርግሕዎ ብዘለዉ ርእቶታት ክንግንዘብ ክኢልና ኣለና ሎሚ ኣብ ኢትዮጵያ ቤተ ክርስቲያናትን መሳጊድን ብብዝሒ ይቃፀልሉ ኣብ ዘለውሉ እዋንን ብሰንኪ ተፈጢሩ ዘሎ ግጭት ኣማኢት ኣብ ዝሞትሉን ኢትዮጵያ ኣብቲ ኣፋፊ ናይ ሃይማኖት ጎንፂ እናኣተወት ከምዚ ዝዓይነቱ ድራማ ንምንታይ ዕላማ ይካየድ ከም ዘሎ ዘይበራሐሎም ገለ ኢትዮጵያውያን ብዙሕ ምዕዝምዛማት ይገብሩ ኣለዉ እቶም ክልተ መራሕቲ ሃገራት ማለት ኣብይን ኢሳያስን ኣብ ዙረትን ብሙዚቃ ዝተሰነየ ናይ ድራር ግብጃን ኣብ ምዝንጋዕ ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ገለ ክፋል ኢትዮጵያ ነቲ ዝካየድ ዘሎ ናይ መሳጊድ ምቅፃል ወንጀል ንምኹናን ኣብ ቤተ ሰላማዊ ሰልፍታት ይገብሩ ከም ዝነበረ እውን ተፈሊጡ ኣሎ ውልቀ መላኺ ኢሳያስ ኣብ ማእከል ናይ ሕፁነት ዝረቱ ቃሉ ክህብ መጉልሑ ድምፂ ምስ ጨበጠ እቲ ንሰለስተ ወለዶታት ምስ ኢትዮጵያ ዝነበረ ጎንፂ ምኽንያታዊ ከም ዘይነበረ ድሕሪ ምግላፁ ነቲ ሕጂ ተጀሚሩ ዘሎ ርክብ ግን ልዕሊ ዝግበአና እናጎየና ክንሰርሐሉ ኢና ኢሉ ንሱ ነዚ ድሕሪ ምባሉ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኣሕዋቶም ደቆምን ስድሮኦምን ንምእንቲ ነፃነትን ዶባትን ኤርትራ መስዋእቲ ዝኸፈሉ ኤርትራውያን እቲ ዝፈሰሰ ደም መቕርቦም ምኽንያታዊ ከም ዘይኮነ ካብ ልሳን መላኺ ኢሳያስ ምስምዖም ኣዝዮም ተቆጢዖም ይርከቡ እቲ እንታይ ይዛረብ ዘይፈልጥ ንኤርትራ ብሓይሉ ዘመሓድር ዘሎ ህግደፋዊ መራሒ ቅድሚ ሕጂ እውን በታ ኣይከሰርናን
ايت افعنان اتبل قالو نخل ارتراوي اسن بيدنيري اسياس اب مدرو بمقصال حجي سلام ترخيبو سلازلو كابتز غبانا نلعلي انخنا كنسرحينا نتوم كحنكلنا زفتنو خا كنقال سومينا ايلولو اتوم مس ابي احمد بحدن خيسرح حنكلتي زبلوم اكلات بسمكوا انت زي قالصوب ويانه كونو خمز خلوغن برهيو كمت زبلو انت خوينو خا ابي قصالي مس ويانه كساب برت العلو كواغا مدب كبزلو ويو اتم بهزلو مالتي اذا خمزيلو نحلو بسن كسرعه غدفن حوحاتن زي متعرقم مسرح سلام ايرتران ايتوبيان ملوك خون كم زي كالن ابي كبابي دوبات زركف حزب ايرتران ايتوبيان ون كم زي طعمو زغلصه حاده سيلبريتي ايفنت تبعله جوجله نسرعه غدفن ويانه نمتعرق ينقسقس كم زلو غليصلو اتو جوجله نا استات اربعه عامات ابي مسرح اوركي ايرتران ايتوبيان كسرح كم صنحن ابي قربخا ازوم كلت اكلات متانك قرقو عسرا زابالاتا جوجله نابس مراكل اخ مخانو افليطلو بوكن سرعه تقدف يخون حوحات توهبه وقعور ايتوغن زاغيت يلن اتي ابي عمته خلت شحن 10 شمونتن ابي معلتي سماعات ايرترا نويانه جيم اوذرز بلا ملاخ اسياس حجي نعرق دلو كوينو نزا جوجله سلام كسام عدي ويس كمتي عمدر اوز قلصو نويانه بغونصي كغطمايو نغيزي زغدف غدايو وشتاوي بوليتيكاوي صقامات ايرتران ايتوبيان كن بخمزلا مقنه زرعنايو ناي حصونات مزنقعن ناي هيابات ملوواطن كمحايش ايكلني سلام ايرتران ايتوبيان ون كلت مرحتي بحده سلسته دررون اركي اركي سلسته بهاهالون ايرغاغصني ملو سلام كمت انت خوينو اتزنبره صقامات ملو بملو كفتحلوه ايتوبيا اتزعته وتو مبصع حاليا نوعل الجرس كتخبر كامرت ايرتراك توصن دوبات ايرتران ايتوبيان داغم بزي كراخر اغباب حقاو مسرح تختيلو كحنصصن دوبات كلت ان هاجرات ننقدن مغشان كفوت كخونن يغبا ايكوننغن اسياس بدفاريت نابدي سابا ابيون نابسمرا اناتملالسو كاميرا سلستسالو زمص زلاق سلام يلن وشتاوي صقامات ناون كومو سرعه اغداف اب ايرترا اب بيت غبنات تفصمه بحايلو اب زفان وانبر استقمته ملكاو سرعه سلازخونه حزب ايرترا حقاوي قواماو منغست كمسرت قدن خوني اب ايتوبياون انتخونه معليا زيبلوم وشطاو شجراتالو سلازي اوانو اوان لوطي اوان مفقع ملكاو سرعه تبر اوان حصنات ايكونن كابزلو مقنه كنري اوزقننا دراما خا حزبتات ايرتران ايتوبيان زربحو وربحا يبلومن نتزلو عبيت تصقامات ابكند فيت نفيت مقطام نحقنيا وشطاو مسلخان مشفان تياتر بسرح منالبات نچنقتكا غيزياو مفتحي كونهلكا يخئلي اتزنبره كويناتن مدرخ اي سلام اي كويناتن بسنكي متهللاح سرعه غدفن ويانن استفطره ناي حايلي قرقوسي نيرو اتوريدو استبهل عرق خا مسحدش بوليتيكاوي حايلي سلازي سرعه تقدف ابسمره سرعه ويانه خا امقله بهوتهم كتاب زهلو مسرح سلام اذن كلت هاجرات فتيمو ملو كخون ايكلني نبلو هجدفن ويانن ون ابعرق انت بتصحو وشطاوي بوليتيكاوي صقامات حزب ايرترا معلبي ايكركبني حزب ايرترا لومي اتقند خطلبو زلو قدايم بار او وشط هاجرو سور دقل لوط كمت مسرحي سيطاناو سرعه حوفكا سلام مصباي اشدتي مس حزبو زيت عرقه نهاجرو عبد خنتن سدتن كتنبر تسرح كجله نابغور بيت هاجر كيدو امباسادر سلام كخون يلكا محسابون حلم درهي سرعه غدف زدليو عينت مملاخعين تتلخي كصبق زيكل بدمن غبناتن زحتت وانجلنيا سرعتي اتي امرت ايتوبيا غصو بريحو بحاغوس فنچح كبل زقني ملاخ ايرترا ناب ايرترا مستملسه نابرا نابرا قدمو غصو اسيرو نطفعتنا كسرح مخانو برهيو بزا اغاطامي نتحجي نابسمرا نقيل هازلا سيلبريتي ايفنتس تسميت نحوحاتن سرعه غدفن متعرا من قسقاس اتكاي زلا جوجله سلام فتنمبر كندينه كيسلطكي نبلا مخنياتو سرعه غدفن ويانن كاب زقرقو بعرايك ولد كم مصباي سلازخوني اذا خلا لو مقنه رايوني رايوني كتبل زحاجيت بعسلطانغن صباح محبسينا رئسا ابحصا كتكبر مخنا رغط انياتا سلازخونا زحازنايو متكل ديموكراسياوي مسمر بفصوم اينسحتنينا
መስቲያት ቤትና መስቲያት ቤትና ንሐቀኛ ምስሊ ኤርትራን ምንጽብራ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቀስ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተራልወት እትቐርብ መደብያ ኮፎቲ ልሳነይ መን ይዝዓፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብጣዖት መላኺ ኣጣውኽ ግና መሰለይ ፍትሒ